السلام عليكم ومرحبا بكم في هذا ال vlog. Voilà اليوم قلت نخرج خرجه خفيفة وقررت نديكم معايا. Voilà وهذا راه تكمله ال vlog اللي بديتو، راه فيه هذا راح يكون فيه بزاف اجزاء، فماشي بزاف mais quelques كتر من زوج. Voilà هذا jardin راه مغلوق على جل الوباء. هذا الحانوت فيه حوايج تاع الدراري شابين و vraiment abordables، parce que علاش نهضر على abordable في السومه؟ Parce que العيون معروفة بلي سوامها لهبين معروفة. Voilà donc هاد الكارفور رانا هنايا من لتحت على اليمنى نهبطوا لدار الشباب، ومنا على اليسرى كاين دار شرع المحكمة، ومن الفوق كاين ال marché، طريق ال marché. وهاد الطريق منا تخرجنا في la placette اللي اسمها الشمس، ومنا على اليسرى كاين l'assurance ياك la Casoron، l'annexe تاع la Casoron. La place تاع الشمس اللي هدرت لكم عليها هنايا، اللي في الصيف هكا في السهرات، في الصيف ولا زعما في السهرات اما رمضانيه ولا في الايام العادية، هنا اللي يديروا المهرجانات، هنا يديروا يجيبوا اوركستر ويديروا هكا حفلة، يجوا هنايا العائلات يقعدوا لاتاي بوب كورن كاوكاو، هنايا يديروا سهره تكون simple. هاوليك l'hôtel العيون اللي ولا هذا موناكو، فندق موناكو. هادي الطريق هادي رانا داخلين هنايا في كافالكون، اسمها كافالكون. هنايا اللي هادي la côte اللي معروفة بزاف هنايا في العيون، اللي سياحية، منطقة سياحية بامتياز. C'est une zone touristique par excellence. اللي راكم تشوفوا هاد la vidéo سمحوا لي بزاف parce que راني شاده التليفون بيدي. Voilà هادي هي من هنايا هاد اليسرى واسمها الكرا olympique، c'est ça piscine olympique plus des jeux des terrains تاع ال foot ال hand. هاليك l'hôtel Eden على اليمنى. Voilà هاليك supérette et tout. هنايا في الصيف ما تصحلكش ni في stationnement ni في la circulation. Voilà l'hôtel Eden voilà. Très beau. لو كان يزيدوا يلتهوا بها غير شوية تولي الجنة تاع صح فوق الارض. En fait, la dernière fois, قلت لكم c'est la قلت لكم مدينة عين ترك، alors non راني غلطه، c'est بلديه عين ترك. بلديه عين ترك اللي تابعه la wilaya d'Oran، parce que la wilaya d'Oran فيها بزاف ولاية، فيها بزاف البلديات، فيها plusieurs communes comme n'importe quelle wilaya. Donc voilà، هادي c'est la ville، c'est la commune de عين ترك. Voilà. الكارفور c'est l'hôpital مجبر تامي، c'est l'hôpital ex l'hôpital militaire.